اسمحوا لي ፍቀዱልኝ أن أقدم እንዳቀርብ كلمات شكر የምስጋና ቃላትና وعرفان የውለታን ቀን إلى أمي ለእናቴ التي ያቺ أدين لها بالفضل بعد الله تبارك ከአላህ وتعالى በኋላ ባለውለታዬ ለሆነችው فمهما قلت የቱንም ያክል ብል ومهما ምንም عملت ያክል ብሰራ فلن أوفيك أجرك يا أمي ክፍያሽን አልጨርሰውም እናቴ لن أنسى صدرك አዛኙ الحنون ልብሽን አልረሳውም ولن أنسى سهر የሌሊት الليالي እንቅልፍ እጦትሽን وتعب الأيام የቀን ድካምሽን لن أنسى አልረሳውም حين كنا نجتمع على ምግብ مائدة ማዕድ الطعام ላይ ተሰብስበን የነበረውን وتقدمين ታስቀድሚናለሽ وتؤثرين على ከራስሽ نفسك በፊት ታስበልጭናለሽ بما لذ وطاب በሚጣፍጥና በሚያምር حتى بعد أن كبرنا ከተለቅን በኋላም ቢሆን كنت تضعين اللقيمة ጉርሻዎችን ታስቀምጪ ነበር في أفواهنا በአፋችን ውስጥ كم أتعبتك ምን أمه ያክል አድክምሻለሁ እናቴ حين كنت በነበርኩ ጊዜ أتأخر في السهر ሌሊት የማመሽ ሰው فينام أهل በቤት البيت ያሉ ይተኛሉ وتبقين أنت ساهرة في አንቺ الانتظار ነቅተሽ ትቆያለሽ እኔን በመጠበቅ كنت ነበርሽ تخافين علينا من البحر ባህሩን ለኛ የምትፈሪልን يوم أن كنا نسكن قريبا እሱ منه አካባቢ በምንኖርበት ጊዜ أذكر مرة አስታውሳለሁ አንዴ أنك ضربتيني ضربة አንቺ مبرحة የሚያም የሆነ ምት መተሽኝ لأني اقتربت من እኔ البحر ከወንዙ ስለተጠጋሁ وخضت ጠረፉ ድረስ في شواطئ ስለገባሁ كنت صغيرا ያኔ ሕፃን ነበርኩ لم أعرف السبب ምክንያቱን አልተረዳሁም لما كبرت ትልቅ ስሆን ግን عرفت አወቅኩ لقد كان خوفك ለካ ፍራቻሽ ነበር علي እኔ ላይ هو الدافع አንቺን የገፋፋሽ لن أنسى አልረሳም أني حين كبرت ያደኩ ጊዜ وسافرت للدراسة ለትምህርት ስሄድ أنك أنت كنت التي تجمعين من አንቺ هنا ነበርሽ وهناك ከዚህም ከዛም ስትሰበስብ የነበር مصاريف دراستي የትምህርት ወጪ حتى لا أحتاج إلى أحد في ባይተዋር غربتي ሁኜ ከማንም ምንም እንዳልፈልግ يا الله ያ አላህ كم كنت ምን أتعب ያክል እለፋ ነበር حين أرجع في الإجازات ለእረፍት ስመለስ ويأتي وقت العودة የመመለሻ للسفر ጊዜ ሲመጣ ለጉዞ كم كان قلبي يتقطع حين تقولين እንዴት لي ልቤ ይሰበር ነበር በምትኝ ጊዜ لعلك ترجع من هذا السفر ولا ምናልባት تراني ከዚህ ጉዞ ስትመለስ ላታየኝ ትችላለህ كم كان قلبي يتقطع ልቤ እንዴት ይሰበር ነበር حين تقولين لي مودعة እየተሰናበትሽ በምትኝ ጊዜ لعلك ترجع من هذا ምናልባት السفر ከዚህ ጉዞ ስትመለስ ولا تراني አታየኝ ይሆናል كم كنت أبكي حين أسمع هذا እንዴት الكلام አለቅስ ነበር ይህንን ንግግር በሰማሁ ጊዜ عدت من السفر ከጉዞ ተመለስኩ وكبرت أنت يا አንቺ أمي ትልቅሻል እናቴ وضعفت ደክመሻል ولقد أعطيتيني በእርግጥ ሰጠሽኝ وإخوتي أحلى سنين ለእኔና العمر ለወንድሞቼ ያማረን የዕድሜ ጊዜያት كم دافعتي من ምን أجلنا ያክል ለእኛ ተከላከልሽ كم ضحيتي في ለእኛ سبيلنا ስትይ ምን ያክል መስዋዕት ሆንሽ لقد تحملتي همومنا ጭንቀታችንን ተሸክመሽ وسعيتي في ለእኛ حاجاتنا ጉዳይ ተሯሩጠሻል حتى بعد أن أصبحنا ትልቅ كبارا ከሆንን በኋላም ቢሆን بالأمس ትናንትና كنت أسمى خالد ኻሊድ እባል ነበር واليوم يقال لي ዛሬ ደግሞ እባላለሁ الشيخ فلان ሼኽ እገሌ وما أنا እኔ والله አይደለሁም ወላህ إلا حسنة من حسنات ከሐሰናዎችሽ አንዱ ሐሰና እንጂ وما أنا والله እኔ ግን አይደለሁም ወላሂ إلا حسنة من حسنات ከሐሰናዎችሽ አንዱ ሐሰና እንጂ والفضل لله ችሮታው የአላህ ነው ثم لك أمة ከዛም ለአንቺ ነው እምዬ فيما أنا فيه እኔ اليوم ዛሬ ላለሁበት ደረጃ فجزاك الله عني خير አላህ الجزاء ስለኔ መልካሙን ምንዳ ይመንዳሽ فيا صاحبة الثغر አንቺ الباطل ባለፈገግታዋ ሆይ ويا صاحبة العطاء والقلب አንቺ الرحيم የመስጠትና የአዛኝ ልብ ባለቤት ሆይ إليك ወደ አንቺ يا صاحبة النبع አንቺ الصافي የንጹህ ምንጭ ባለቤት ሆይ للتي مسحت دمعتي ለዛ እምባይን ላበሰችው وغسلت حضرتي ቆሻሻይን ላጠበችው للتي أطعمتني ለዛ وسقتني بيدها ላበላችኝና ላጠጣችኝ በእጇ لمن جعلت ላደረገችው صدرها مسكنا لي ልቧን ለኔ መኖሪያ وعينها حارسة لي አይኗን ለኔ ጠባቂነት أهدي إليك هذا ላንቺ اللقاء ሰጣለሁ ይህንን የዳዕዋ ፕሮግራም وأقول እላለሁም جزاك الله عني خير አላህ الجزاء ስለኔ መልካሙን ምንዳን ይመንዳሽ اللهم احفظ أمي አላህ بحفظك ሆይ እናቴን በጥበቃህ ጠብቃት أطل عمرها እድሜዋንም አስረዝመው واحسن عملها ስራዋንም አሳምረው واختم بالصالحات أعمالها ስራዋንም ከመልካሞች ጋር ደምድመው أماه እማዬ لو كان عمرك بيدي እድሜሽ በእጄ ቢሆን ኖሮ لزدته ولو كان فيه እጨምረው ነበር መጥፊያዬም ቢሆን أماه لو كان أمري እማዬ بيدي ጉዳዩ በእጄ ቢሆን ኖሮ لرفعتك لعنان ወደ ሰማይ السماء ደመና ከፍ አደርገው ነበር
والله لن يوفيك حقك በአላህ إلا ይሁንብኝ ሐቅሽን የሚሞላ ከአላህ ውጭ የለም። والله لن يوفيك በአላህ حقك ይሁንብኝ ሐቅሽን የሚሞላ የለም إلا الله ከአላህ ውጭ